علی او سنو آکھ دے ہن بی با ستر اونٹھاں دی جیڑا قطار دے وے علی او سنو آکھ دے ہن بی با ستر اونٹھاں دی جیڑا قطار دے وے ستر بار نو سہری نو کرے ستر بار نو سہری نو مار دے وے جیڑا علی دے نام دا ورد کردا اونوں کدے نصیب نہ ہار دے وے علی پاک منظور جے چھلیاں دے ڈبے ہوئے نصیب نو تار دے وے تے حضور باغے جنت تے باغ جنت پہ رسول ازلی لکھا ہے ڈالی ڈالی پہ علی اور ولی لکھا ہے سبز پتوں پہ حسن اور کلی پر زہرا سرخ پھولوں پہ حسین ابن علی لکھا ہے تے آجا کر گدائی کر گدائی کر گدائی کر گدائی علی دے بچیاں دی کر گدائی علی دے بچیاں دی کر گدائی علی دے بچیاں دی تے بادشاہی علی دے بچیاں دی علی دے بچیاں دی بادشاہی علی دے بچے آدھی دوستو آج میری سرکار سائیں عبدل ستار اس جگہ دے تشریف لے آئے ہوئے نے آج اس پنڈ دے وچ تشریف آوری ہوئی ہے سرکار دی تے آج نارا میری سرکار دی محفل دے وچ لگ جاوے تے خبر نہ جب وچ ہو جاوے کہ مولا دے منن والےاں دی محفل لگی ہوئی ہے سبحان اللہ سبحان اللہ ہے تیری ولا میں سلامتی جو تیرا ادو ہے وہ لعنتی میں تو اتنا ہے تیری ولا میں سلامتی جو تیرا ادو ہے وہ لعنتی میں تو اتنا ہوں تجھے جانتی کہ تو فاطمہ کا دھرم پتی یہ گل کون کہہ رہا دیوی روپ کماری ہے ذات دی ہندو ہے لکھن والی شاعرہ ہے تے مولانا پیار کر دیے تے حضور دی شان چ ربائی لکھ دیے اپنی زبان چ پوروی چ
ہے تیری ولا میں سلامتی جو تیرا عدو ہے وہ لعنتی میں تو اتنا ہوں تجھے جانتی کہ تو فاطمہ کا دھرم پتی جو نصیریوں نے تجھے کہا گر میں کہوں تو نہیں روا تو خدا کے بعد ہے نا خدا تو نبی کے بعد ہے بے شبا تیرا نام نامی سروری تیری شان شان ہے دری تو بھی ملنگ ہے دری بیوی ملنگ ہے دری تو بھی ملنگ ہے دری بیوی ملنگ علی دے لال نے لجپال اے نسلاں تار دیندے نے سبحان اللہ سبحان اللہ لال کیڑے آ جناب امام حسن سبحان اللہ تے دوسرے جناب امام حسین سبحان اللہ میرے امام حسین دا تے نماز دا تکرا ہو گیا بولے جی کر گدائی علی دے بچیاں دی سبحان اللہ سبحان اللہ قابل غور ہوئے جی نماز دا تے سائیں جی میرے امام حسین سرکار دا تذکرہ ہونے شروع ہو گیا نماز کی کہہ رہی ہے تے امام حسین سرکار کی کہہ رہے نے ذرا قابل غور ہو گیا کہنے لگی نماز حسین تائیں تو بھی شان والا میں بھی شان والی نماز کہندی ہے نماز کہندی فرض بن کے آئیاں جہان اتے ہر فرض تو اگے میں آن والی پھر نماز نے کیا جس چھٹیا ساتھ میراج میرا پھڑ دو زخان دے وچ پون والی تو امام حسین سرکار کہندے نے کہنے لگا نماز حسین تائیں میں تے قائم نماز نو کرن والا چکیا گیا نہ تے کو پار میرا تیرے موٹے اوتے میں چرن والا نانے پاک نے دتی گواہی میری ستر بار تسبیح نو میں پڑھن والا جا پوچھ لے رب دی رضا کولا اپ لین والا اپ چرن والا کر گدا نہ پچھلے رب دی نہ ساکھا
ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਕਰਕਦਾਈ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਪਾਦਸ਼ਾਹੀ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਕਰਕਦਾਈ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਪਾਦਸ਼ਾਹੀ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਕਰਕਦਾਈ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਜਾ ਪੁੱਛ ਲੈ ਰੱਬ ਦੀ ਰਜ਼ਾ ਕੋਲ ਪੁੱਛ ਲੈ ਇਬਰਾਹੀਮ ਇਬਰਾਹੀਮ ਹੋਏ ਆ ਜਾ ਯਾਰ ਇਬਰਾਹੀਮ ਕੁਰਬਾਨੀ ਦੀ ਨੀਂਹ ਰੱਖੀ ਤੇ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਕਿਲਾ ਉਸਾਰ ਦਿੱਤਾ ਇਬਰਾਹੀਮ ਕੁਰਬਾਨੀ ਦੀ ਨੀ ਰੱਖੀ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਕਿਲਾ ਉਸਾਰ ਦਿੱਤਾ ਉਸ ਰਾਹ ਮੌਲਾ ਦਿੱਤਾ ਇੱਕ ਬੱਛੜਾ ਅਲੇ ਕੁਰਬਾਨ ਨਸਰ ਉਸਾਰ ਦਿੱਤਾ ਕਰਕਦਾਈ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਪਾਦਸ਼ਾਹੀ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਕਰਕਦਾਈ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਪਾਦਸ਼ਾਹੀ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਕੋ ਨਜ਼ਰ ਕੋ ਨਜ਼ਰ ਕੋ ਰੋਸ਼ਨੀ ਦਿਲ ਕੋ ਚੈਨ ਮਿਲਤਾ ਹੈ ਮਵਾਲੀਆਂ ਕੋ ਸਾਹਿਬ ਮਸ਼ਰਕੇਨ ਮਿਲਤਾ ਹੈ ਮੈਂ ਦਰੇ ਬਤੂਲ ਅਜ਼ਮਤ ਮੈਂ ਕਿਆ ਲਿਖੂ ਜਾਜ਼ਬ ਖੁਦਾ ਕੋ ਖੁਦਾ ਕੋ ਖੁਦਾ ਕੋ ਭੀ ਇਸੀ ਘਰ ਸੇ ਹੁਸੈਨ ਮਿਲਤਾ ਹੈ ਕਰਕਦਾਈ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ ਪਾਦਸ਼ਾਹੀ ਅਲੀ ਦੇ ਬੱਚਿਆਂ ਦੀ 39 ਦਿਨ ਤੇ 39 ਰਾਤਾਂ ਖੈਬਰ ਦੀ ਲੜਾਈ ਹੋਈ ਹੈ ਤਮਾਮ ਸਾਹਬਾ ਗਏ ਨੇ ਲੇਕਿਨ ਕਿਲਾ ਨਹੀਂ ਫਤਿਹ ਹੋਇਆ ਸੁਭਾਨੱਲਾਹ ਥੋੜਾ ਜਿਹਾ ਇੱਕੋ ਤੇ 94ਵੇਂ ਦਿਨ ਸਰਵਰੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਐਲਾਨ ਕਰ ਦਿੱਤਾ ਸੁਬਾ ਉਸ ਸ਼ਖਸ ਦੇ ਹੱਥ ਵਿੱਚ ਮੈਂ ਆਲਮ ਫੜਾਵਾਂਗਾ ਜਿਹੜਾ ਖੈਬਰ ਦੇ ਕਿਲੇ ਨੂੰ ਪਾਸ਼ ਪਾਸ਼ ਕਰ ਦੇਵੇ ਖੈਬਰ ਟੂ ਮਦੀਨਾ 360 ਕਿਲੋਮੀਟਰ ਦਾ ਫਾਸਲਾ ਹੈ ਆਵਾਜ਼ ਕੀਤੀ ਹੈ ਯਾ ਅਲੀ ਅਦਰਕ ਨਿਫੀ ਸਬੀ ਲਿਲਾ ਪੰਜ ਨਾਰੇ ਪੰਜ ਤਨੀ ਬੇਬਹਾ ਨਾਰਾਏ ਸਰਵਰੇ ਕਾਇਨਾਤ ਨੇ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ ਹੈ ਯਾ ਅਲੀ ਅਦਰਕ ਨਿਫੀ ਸਬੀ ਲਿਲਾ ਤੇ ਯਾ ਅਲੀ ਸਰਕਾਰ ਬਾਜ਼ਾਰ ਹੋਏ ਨੇ ਬਾਜ਼ਾਰ ਹੋਏ ਨੇ ਦੂਸਰੀ ਵਾਰੀ ਫਿਰ ਕੰਨ ਚ ਆਵਾਜ਼ ਪਈ ਯਾ ਅਲੀ ਅਦਰਕ ਨਿਫੀ ਸਬੀ ਲਿਲਾ ਸਰਕਾਰ ਉੱਠ ਕੇ ਬਹਿ ਗਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਤੀਸਰੀ ਵਾਰੀ ਗਿਆ ਯਾ ਅਲੀ ਅਦਰਕ ਨਿਫੀ ਸਬੀ ਲਿਲਾ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਤੇ ਮੌਲਾ ਖੈਬਰ ਦੇ ਮੈਦਾਨ ਦੇ ਵਿੱਚ ਆ ਗਏ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਮੌਲਾ ਖੈਬਰ ਦੇ ਮੈਦਾਨ ਦੇ ਵਿੱਚ ਆ ਕੇ ਜਿੱਧਰ ਮੇਰੀ ਸਰਕਾਰ ਦਾ ਸਰਵਰੇ ਕਾਇਨਾਤ ਦਾ ਚਿਹਰਾ ਮੁਬਾਰਕ ਸੀ ਨਾ ਉਸ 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 ਵਕਤ ਨੂੰ ਉਸ ਮੰਜ਼ਰ ਨੂੰ ਮੱਦੇ ਨਜ਼ਰ ਰੱਖਦਿਆਂ ਹੋਇਆ ਉਧਰ ਨੂੰ ਮੂੰਹ ਕਰਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਲਬੈਕ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਲਬੈਕ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਮੈਂ ਹਾਜ਼ਰ ਹਾਂ ਤੇ ਬਾਬਾ ਜੀ ਸਾਈਂ ਜੀ ਮੁਰਸ਼ਦ ਫੈਜ਼ ਦਾ ਪਟਕਾ ਜੇ ਬਖਸ਼ੇ
اج دی گل غور نال اک سن لو مرشد فیض دا پٹکا جے بخشے کریے سام تے چونی نہیں ہو سکدا کسے مرد کلندر دی نظر باجو حاصل علم لاتونی نہیں ہو سکدا پتر پیسے دا پاپی تے ہو سکدا جے خرچہ یہ تے پونی نہیں ہو سکدا جو ہے خدا کی وہ ہے نیت حسین کی یزدہ سے مل گئی ہے طبیعت حسین کی یزدہ سے مل گئی ہے طبیعت حسین کی دونوں عالم چے ہو چر چائے جدے ہتھاں تے بیت کائنات دیے جدے ہتھاں تے بیت کائنات دیے او وسی نہ ہووے تے کی ہووے او وسی نہ ہووے تے کی ہووے تیرے پتر پھڑا جو سوالیاں نوں تیرے پتر پھڑا جو سوالیاں نوں او ہو سخی نہ ہووے تے کی ہووے اے کوئی خدائی علی دے بچیاں دی تے بادشاہی علی دے بچے آدھے تو زخینوں بھی جنتی کر دی تو زخینوں بھی جنتی کر دی تو زخینوں بھی جنتی کر دی رہنمائی علی دے بچے آدھے رہنمائی علی دے بچے آدھے بادشاہی علی دے بچے آدھے علی دے بچے آ علی دے بچے آ دی
علی دے بچے خیر پائی علی دے بچیاں دی خیر پائی علی دے بچیاں دی تے بادشاہی علی دے بچیاں دی علی دے بچیاں دی خیر پائی علی دے بچیاں دی بادشاہی عرش اعظم دے کونے کونے تے عرش اعظم احسان علی یہ جو کلمہ ہے ہم سب کے پاس یہ ہے دان علی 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 بادشاہی علی دے بچے بادشاہی علی دے بچے عرش اعظم دے کون کون تے بادشاہی علی دے بچے آنے بادشاہی علی دے بچے آنے